ہمود ئیگے۔ او پدا آئی ءَ رچ کرے یک جاگہے روگ ءَ نشت کہ تو ڈنی اسٹوڈنٹ ئے، ما شتگ اتیں پروگرام ءَ را نشت، گوشت تو ڈنی اسٹوڈنٹ ادا روگ ءِ اجازت نیست۔ گڑا آئی ءَ دریگتے کہ من بلوچی بزانتے، من گوشتہ کہ من لیاری والا ایں۔ تو اے گپاں چہ نوں کہ من وتی اے ٹیم ءَ کہ من آتکاں، گڑا منا گمان بی کہ میں تو غزل سنا کے اکیلا کھڑا رہا، سب اپنے اپنے چاہنے والوں میں کھو گئے۔ اے صورت حال ادا پیدا بیت۔ دومی کہ اے آر داد صاحب مدام کہتے ہیں اسٹیج ءَ گانا ءَ جاں، من کہ نشتگ وتی جند ءَ را آگاہ کناں۔ من واباں، من وتی جند ءَ آگاہ کنگ ءِ واسطہ گوشگ کہ یک سید یک شعرے کہ کس پار مبندی پہ دابانی گلیں لالا، من زنڈیں ردی وارتا، بیا چمن بگر حالا، کس پار مبندی پہ۔ بلے کہ یتیماں من دل انگہ امیدواریں، بلے کہ یتیماں من دل انگہ امیدواریں، ہر رنگ سید گوازیں، ہے رنج و گم ءِ سالاں، کس پار مبندی پہ۔ اے شعر ما وتی آگاہ کنگ ءِ واسطہ اے گانا گوشت۔ منا دئیگ بوتہ سید ہاشمی نازک کہ ما نازک ءِ سرا دو گپ بجناں۔ پیسرا داد صاحب ءَ لہتیں گپ جتگ کہ وقت، وہد ءِ پابندی کنگ، آئی ہستیں کہ منیر بادینی نام گپتگ۔ بلے من گوشاں کہ فلسفہ ءِ دنیا ءِ تہا کانٹ، امائل کانٹ نام مردے بوتا، آئی ءَ مدام وہد ءِ پابندی کتا۔ آئی ءَ را مردماں گوشتگ کہ مرچی امائل کانٹ اے ٹیم ءَ گوزی، ما اے ٹیم ءَ دکان ءَ بند کنیں، پدا واتر اے ٹیم ءَ کئیت، ما دکان ءَ پچ کنیں۔ آیانی گڑیال امائل کانٹ بوتا و فلسفہ واقعی مارا ٹائم ءِ وہد ءِ پابندی ءِ گپ ءَ جا۔ کئے گوشی کہ مستحسن حسین تارڑ گوشی کہ محمد حنیف ءِ، مستحسن تارڑ محمد حنیف ءِ گدار ترکتگیں ہمبانی کیس و اوران پامک ءِ گدار My Name is Red۔ اودا استیں گارشیا مارکیز ءِ یک گپے نقل کنت و گوشی کہ گارشیا مارکیز ءَ گوشتہ، اگاں یک مردے وشبہت بہ بی، آئی زندگی ءَ یک انچیں جنینے کہ کئیت، آئی ءَ نامردی ءِ جاگہ ءَ مردے کردار ءَ بکشی۔ اور یک نبشتہ کارے ءِ بابت ءَ اے ہم گوشگ بی کہ آئی ءِ زندگی ءِ تہا یک گدارے انچیں کئیت انت کہ آئی ءَ را آ گدار یک نبشتہ کارے دیما، نبشتہ کاری رنگے ءِ دروشمے ءَ دیما کاری۔ و سید ظہور شاہ ہاشمی گوما نازک استیں اولی گداریں کہ آئی ءَ سید ظہور شاہ ہاشمی ءَ را، اگاں ما اے گپ ءَ بگوشاں کہ ما کہ مستارڈ ءَ گوشتہ کہ یک گدارے، یک جنینے کہ مردے را نامردی ءَ چہ مردے کن، گڑا یک گدارے نبشتہ کار زندگ کن و سید ظہور شاہ ہاشمی ءَ را، سید ہاشمی ءَ را ہمے گدار ءَ زندگ کتا، نازکیں۔ اور نازک ءِ جند، چونکہ من دنیا ءِ بازیں کہ گدار کہ واناں گڑا آیانی توکا استیں دنیا ءِ درائیں نبشتہ کارانی پجار یک یک کتابے ءَ چہ بیت انت۔ آ کتابانی توکا ما گارشیا مارکیز نام ءَ گراں، گوشے کہ تہنائی ءِ، ایوکی ءِ 100 سال آئی ءِ ہما گداریں کہ آئی ءَ زندگ کن۔ ہاروکی موراکامی نام ءَ گراں، گوشن کہ مرگ ءِ سوت آئی ءَ زندگ کن و ہاروکی موراکامی ہمینچو ناول دگہ نبشتہ کتا، بلے مرگ ءِ سوت ہما ناول انت کہ اودا ہاروکی موراکامی سر بوتا، پدا رندا آ جاگہ سر نہ بوتا۔ ایان لیانگ کہ چائنا ءَ نشتہ، باز اہمیں رائٹرے، باز۔ آئی ءِ استیں ڈریم آف ڈنگ ولیج، آئی ءِ ہما گداریں کہ آئرا زندگ کن، ہمے وڑا گنتر گراس ءِ دا ٹن ڈریم استیں انچیں گدارے کہ آئی ءَ را زندگ کن۔ بلوچی لبزانک ءِ تہا نازک ءِ کردار ہما انت کہ لاطینی امریکہ ءِ تہا کئیگ ءِ ہوان رولفو ءِ یک گدارے استیں، پیڈرو پراڈو استیں، آئی کہ ہما بنجر میدان نام ءَ اردو والا ترجمہ کتا۔ آ گدار ہما گدار انت کہ آئرا لاطینی امریکہ ءِ تہا زندگ کن۔ او مئے کرا سید ہاشمی ءِ گدار ءِ ارزشت ہما انت کہ لاطینی زبان ءِ تہا آئی ءِ ارزشت انت۔ گارشیا مارکیز ءَ گوشتگ کہ منا ہوان رولفو ءِ گدار زبانی یات انت۔ او باید و ایش کہ بلوچی ہر نبشتہ کار ءَ را سید ہاشمی ءِ گدار زبانی یات بوتیں۔ کئی کہ من وتی گپاں سمری ءِ حساب ءَ پیش کناں کہ من وت واب آں، گڑا من گوشاں کہ دگہ مردماں واب مگیجاں۔ کہ لبزانک ءِ یکے گدار ایں کہ سید ہاشمی گدار ایں، نازک، لبزانک ءِ مجانی تہا روچ مرچی گار نہ ایں، مرچی گپڑے سال گوستہ۔ اے گدار ءِ گار نہ بوگ اے گپ ءِ گواہی ءَ داں کہ اے ارزشمندیں گدارے۔ یک گپے ایشی کہ بلوچی ءَ را اولی شریں آزمانک نصیب ءَ نہ بوتہ۔ بے وپا ما گوشیں محمد حسین کلاکوٹی آزمانکے، بلے شریں آزمانکے نہ ایں۔ ما گوشیں کہ بلوچی ءَ را اولی غزل گوش استیں ملنگ شاہ ہاشمی ءِ، بلے ملنگ شاہ ہاشمی ءِ چوشیں غزلے نہ ایں کہ مارا پیش بکنیں کہ اے چیزاں پورا کن۔ ما گوشیں کہ بلوچی ءِ اولی لچہ اشیں، بلے اولی لچہ ءَ را ما انچو ارزشت نہ دیں کہ ما دنیا ءَ را پیش بکنیں کہ بلوچی ءِ اولی لچہ اشیں، مئے واسطہ اے اہمیت داری، انچو ارزشت داری۔ اولی لچہ من کہ آزاد لچہ ءِ گپا جنگا۔ اور بلے ما اے گپا پہ مڑاہ گوشیں، پہ شان و مڑاہ گوشیں کہ بلوچی ءِ اولی گدار یعنی ناول نازکیں، ما ایشی ءَ پیش داریں و ما گوشیں کہ ما ایشی سرا پہر بندیں و بلوچی لٹریچر ءَ اے چیز نصیب ءَ بیت۔ اور ما کہ دنیا ءِ گدار ایں، دنیا ءِ گدار ءِ یک کانسپٹ ایشی کہ میری لن رابسن، یک جنین نبشتہ کارے امریکہ ءِ، ہاؤس کیپنگ ءِ کردارانی بابت ءَ یک وتی انٹرویو والے گوشی کہ آ انٹرویو کنوک سارا فے نامیں جنکے آ جست کن کہ ہاؤس کیپ ءِ تہا رت و سلوا ءِ کردار چون سازگ بوتگ انت؟ میری لن رابسن استیں پسہ داں گوشی کہ ہر کردار ءِ ساچگ ءَ من جوش و جوزگانی تہا انگو آنگو بوتگ انت۔ منا ہما کردار دوست بنت کہ منی ذہن ءِ تہا چندے جست پاد کناں۔ ہما وہدا کہ تو کسے ءِ باروا جیڑ ئے، ہرچی کہ تئی دزرسا بی، تو آئی ءِ زندگی ءِ باروا و آئی ءِ جاورانی سرا چار و بچار کن ئے، ہما وہدا تو گڑا پراسرار بئے۔ ءُ تئی کردار ہم پراسرار بی۔ نازک ءِ نبشتہ کنگ ءِ وہدا گمان بی کہ سید ہاشمی ءَ کہ نبشتہ کتا، آئی واسطہ نہ صرف بندن، تیاب دپ پراسرار بوتا، نہ آئی واسطہ آئی ءِ استیں کردار، دراہیں کردار کہ نازکیں یا کہ ایدگہ جامی ایں، ناگمان ایں، آ دگہ دراہیں کردار کہ استا دراہ پراسرار بوتگ۔ اے کردار ءِ کہ ناول ءِ کہ سید ءَ نبشتہ کتا، ایشی ءِ نبشتہ کار کہ جنین کارستے یک جاگہے وابے گندی، وابے گندی کہ ماہل ءِ پت، ایشی اولی مرد بوتا، اولی مرد مرتا۔ ماہل ءِ پت اتکا دومی مرد ءِ گرگا، ایشی دومی سور کتا، اے ٹیم ءَ وابے گندگا۔ ماہل ءِ پت اتکا جامی ءِ دستا گتا اور برگا انت دریا ءِ نیمگا۔ نازک کوکار کن، جامی ءَ مبر، جامی ءَ مبر، جامی ءَ مبر، جامی ءَ مبر۔ بلے جامی چک جن، بلے ماہل ءِ پت چک نہ جن، نہ چاریت، ایشا زوری رو۔ و پدا اے میری۔ ادا گوشگا انت کہ چہ اشاں کمیں پشتا سئے جنین و سئے چک نشتگاں، چک گوں ریکاں لیبایاں، یک جنینے رگے بندگا انت و دومی آئیا چارگا انت و سئیمی گوشئے زاناں دنینگا گوں وت اڑتگ کہ چے بکن یا چے بگوشیت کہ آ دگہ جنین پہ ارمانی، آ دگہ جنینا پہ ارمانی درائینت، ماسی پاپی، مارا رگے بندگا ہم پیش نداشت کہ ما ہشکیں نندگا دستے سرینتگا، دستے سرینتگا کہ کلدارے کٹتگا۔ سئیمیا چستا درائینت کہ گوشئے زاناں پلے دستا کپت۔ پاپیا وتی زانتکاریں چم انگر آنگر چست کتاں۔ پاپی ءَ وتی زانتکاریں چم گران گران ءَ چست کت انت ءُ سبکیں بچکندگے جت ءُ وتی دست ءَ داشت انت۔ یک برے وتی کر ءُ گور ءَ چار ات، دگہ کس دلگوش نہ انت۔ نی دیم ءَ پدا ترینت ءُ وش وش ءَ گوشت ئے، ترا و ورنا پہ کار ءَ نئیلیت، منی مہبلک۔ وئے، وئے، باریں ماسی پاپی، مارا مپتا بنا مکا با۔ مہبکا پہ گڑگ، پہ میزان میزان ءَ گوشت، ماسی پاپی، ماسی پاپی، ماسی پاپی، آئیں، آئیں کہ پیداکیں۔ سیمی جنکا اشتاپا پہ سک سکی گو۔ گوں ایشی ءِ چوش گوشگا مہبک انچو گوڑت کہ نز اتک۔ پہ بے سمائی چست بہ بیت، بلے ماسی پاپی ءَ مردینی کندگے جت و تزرے ریکانی سرا ترندی ءَ دور دات و دومی دست ءِ نئیگ گوں رگا ہم ایر کت، گوں ہردوئیں دستاں مہبک ءِ کوپگ ءَ گپتنت و گوشت ئے، او شوم، ترا چون انت؟ کجا روئے؟ تو بچار ترا اے گونڈیں ہجک ہم بڈیت۔ تو باریں وتا چوش گنوک کتا، مارا ابا بیزاریں۔ تئی ہیرا ہداوند وت بکن۔ تو وھدے گدارے وانگا بئے کہ تو گڑا ہما گدار ءِ کرداراں وتی تہا جاگہ بدئے، گدار ءِ کردارانی جاگہ دئیگا رند تو گڑا گدار ءِ وانگا ہچبر بور نہ بئے۔ او ثنا بلوچ استیں گپا کہ ما نبشتہ کارانی، بلوچی نبشتہ کارانی زبان ءَ سرپد نہ بیں۔ اے گپ دگہ کہ پیسرا ہم گوشتہ، بازیں مردمانی جیڑہ ہمیش انت، اے گپا جناں۔ بلے ما بلوچ چک، ما بلوچ چک پیدا بیں، مارا استیں، نوں نوکیں دور ءِ گپاں کہ مارا است، ما وتی چکاں گراں، چی مطلب تئی بگوش کہ پرائیویٹ اسکول وانینے۔ پرائیویٹ اسکولانی وانینگا رند گڑا مئے چک استیں انگریزی سکاں۔ آ استیں گرک ءِ نام ءَ نزاں، بیڑیا گوشیت ئے۔ آ استیں نزاں ہپتار چی یے۔ آ نزاں کہ سید ہاشمی چی یے۔ آ نزاں عطا شاد کئے بوتا۔ بلوچ چک نزاں اے گپا۔ گڑا اے نزوری منی نہ۔ انتظار حسین ءَ گپے جتہ، من دوست بگوشی کہ کمو کار استیں سیاسی لیڈر ہم بکنن کہ ما وتی چکاں انگریزی وانینیں، بلے ما یک کم کسانکیں محنتے بکنن، چکاں بگوشی کہ بلوچی چیزاں بزانیں، گوں ہر چی بزاناں۔ یک گھنٹہ ءَ صرف ترا دئیگی ایں۔ یک گھنٹہ ءَ تو وتی بلوچی ادب ءَ را، وتی زبان ءَ را دات کت نہ کنئے، گڑا تئی زندگ بوگ ءِ پائدہ چی ایں یار؟ تو زندگ بوگ ءَ ئے، تو یک بلوچے ئے، زبان ءَ ترا ہست ایں، تو زبان ءِ حساب ءَ زندگ بوگ ءَ نہ ئے۔ ما پدا ہمے زنگ ءَ جنیں کہ لٹریچر والے اے کار ءَ نہ کنگ ءَ۔ لٹریچر ءِ کار اے نہ ایں کہ تئی کرا سر بہ بی۔ تئی کار ایش کہ تو برزا بے، لٹریچر ءِ کرا سر بہ بے۔ لٹریچر ءِ کرا سر نہ بے، لٹریچر ترا پارک کن۔ لٹریچر ءِ کار اے نہ، لٹریچر نوازی۔ لٹریچر اسے تبلیغ نہ کن۔ لٹریچر گوشی منی کرا کائے گڑا تو لٹریچر بالکل ادبی مردمے بو بیا۔ منی کرا تو کائے گڑا تو سنگینے بیا۔ منی کرا تو کائے سر بو دنیا، لٹریچر دنیا علم مات ہے۔ مپت مات نہ، مات کرا روگ نندگ کہ چپورتی کنگ نہ بی۔ مات گوشی منی کرا نندے گڑا مہذب، معزز بو، سنگین بو، بیا منندے۔ ٹھیک ہے، اے نوں کہ سید ہاشمی اے گدار ہے، اے نازک وشبختی ایں کہ دو زبان ءَ رجانک بوتا، آ چاپ بوتگاں، بلوچی ءَ نویسگ بوتا، پارسی، او یکے استے اردو ایں۔ اردو ءَ اشی بارو گوشگ بو کہ شر رجانک نہ بوتا۔ من اردو دیستا، او من پارسی ہوں دیستا، او من اشی فضل بلوچ ءَ گوشن کہ نازک ءِ انگریزی استے ہم رجانک بوتا، بلے انگریزی چاپ نہ بوتا۔ اور ریکتا ءِ تہا، ریکتا، انڈیا ءِ ریکتا ءِ تہا ہم اے نازک اے ایر ایں، ہر کسے چاریت ئے۔ من وتی پیپر ءِ کہ ہما چیزاں کہ آ منا بیان کنگی تاں، آ من بیان نہ کتگ کہ آ منا اے ٹیم واب کپگ ءِ ٹیم اے۔ بلے آ کہ اودا کہ من نویساں چاپ کناں گڑا ہمودا پیپر ءَ بوان ئے، اے ہما گپ اتاں کہ من اے ناول ءِ بارو ءَ مارتگ اتاں۔ سلامت بات۔